مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. منهنجي پيء جو نالو ڇا هو؟ تنهنجي پيء جو؟ پر منهنجي پيء جي نالي کي ڇڏ، تنهنجي پيء جو نالو ڇا هو؟ ادا تنهنجي ۽ منهنجي پيء ماء ۾ فرق آ ڇا؟ پيء هڪڙو ئي آهي، سيٺ سياڻو خان. ادي، جڏهن تون ۽ مان سڳا ڀاء ڀيڻ آهيون، هڪ پيء جو اولاد آهيون، ته پوء تون مون کي پنهنجو پاڻ تي بار ڇو ٿي سمجهين؟ لالي، اهو مان به سمجهان ٿي ته ملوڪان غلط ڪيو آهي، پر ان ڇوريء تي به قضي وڏو ظلم ڪيو اٿئي. ويچاريء کي ڄنگهه ۾ رسو ٻڌي جانورن وانگر گهر ۾ قيد ڪيو اٿئيس. هاڻ تون مون کي ٻڌاء ته ڪهڙي ڌيء جي دل چوندي ته مان اهڙي ماء پيء وٽ رهان؟ امان کي وري ڪنهن پڳ ڏني جو لالوء جي گهر وئي آ؟ الائي مون کي ڪهڙي خبر. ويٺي ويٺي ڀڀڪي کائي ڀڙڪي کائي اٿي هلي وئي. هيترا پئسا ڪاٿان آيا؟ وري اهو نشي وارو ڪاروبار ته شروع نه ڪيو اٿئي؟ نه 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 توبهه توبهه ان ڏينهن کان مون گيسي ڪري ڇڏي آ ان کي هٿ به ناهي لائڻو اهو غلط ڪم آ نه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.